دوستای عزیز سلام، خدا کنه که جور، صحتمند و سر حال باشین. روزای عید شمه مبارک، روزه و نماز شمه قبول. دیگه ده خانه ایم، مورم سن طرف بازار و شما رو بازار سنگ ماشر نشان میدیم که این در روزهای عید بازار سنگ ماشه جنب و جوش، حال هوای بازار سنگ ماشه رو بخشش نشون میدیم و شما تا آخر از این برنامه با ما همراه باشید. بله دوستا، رهی شدیم سن طرف بازار سنگ ماشه. شما مر بیننده باشین، بریم بازار رو ببینیم که مردم در چی حال و روز و جنب و جوش و چی حال داره مردم، چی رقم بازار سنگ ماشه در این روزا. سرشو پل و مندک، این قسمت را هم شاروالی جور کده، اوار کده دو طرف را بخش غرفه. تعداد خور غرفه هم ده اینجا نو. قرارم است که غرفه دیگه هم ده اینجا از طرف شاروالی باید ای سر بله. یک شیلگک بود که هیچ استفاده از پیش نمشد. این شاروالی پور کده، بسیار کار خوب کده، پور کده که نی دو طرف کستم غرفه اضافه کنه. جنب و جوش مردم هم هست و به قسمت بازار بریم پیش که چی گپای بازار. یا بس تیل فروشی و بریم پیش که چی خبرایی. رسته تیل فروشی بازار سنگ ماشه. کمازم وسط بازار برد. چیا بازار خود چقدر که وسط بازار استاد میشه بردن. بازار هم اون رقم که مینگرین بسیار شلوغه، جنب و جوش مردم زیاده. اشک ده زیبن نشنل. کدوم کس موترای خو د بین سرک استاد نه. خوردون چه یک دماره، در حال که پارکینگ هم د پشت بازار هسته، باز این مردم کس د بین سرک موتر خو استاد نموره.